بسم اللہ الرحمن الرحیم۔ استغفر اللہ ربی و اتوب الیہ۔ یا علی یا عظیم، یا غفور یا رحیم، انت رب العظیم الذی لیس کمثلہ شیء وھو السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد، فسیکفیکہم اللہ وھو السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد صلوات۔ ݙیکھݨ، ایندے نالوں ذرا ہولے ہولے صلوات پڑھو۔ میرے محترم سامعین، موالیان حیدر کرار، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ دنیا تے بھائی جان کوئی وی کم کیتا ویندے، خواہ او دینی ہووے یا او دنیاوی ہووے، اس دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ گھبرائے تاں نہ ہو ٻیٹھے؟ سفر کردے ہیں، اس دی بھی وجہ ہے۔ کہیں نال لین دین کردے ہیں، اوندی بھی وجہ ہے۔ اس مقام تے آئے ٻیٹھے ہو، ایندی بھی وجہ ہے۔ ذکر ہو رہی ہے، کوئی پڑھ رہی ہے، کوئی پڑھا رہی ہے، یعنی کم جیڑھا بھی ہے، اوندی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ تے ہر ذاکر واعظ عالم، چھوٹا یا بڑا، جیڑھا ہی منبر پاک تے آوے، او تہاکوں تکلیف ݙیندا ہے بھئی صلوات پڑھو، تے بآواز بلند پڑھو، تے اچی پڑھو، تے ولا پڑھو۔ ایندی تاں وجہ ہوسی نا۔ ایندی وجہ ہے، میݙا چھیواں امام فرمیندا ہے۔ میݙا صادق امام فرمیندا ہے۔ میݙا سچا تے حق دا امام ابن امام فرمیندا ہے۔ حجت خدا معصوم ابن معصوم فرمیندا ہے۔ جیں جاہ تے ساݙا ذکر پاک ہووے، جتنی بلند آواز دے نال ساݙی ذات گرامی تے صلوات پڑھی ونڄے، شیطان دور آندے۔ اچی صلوات پڑھدے ہو؟ صلی علی محمد۔ دعا ہے، مالک تہاݙا ٹرایا قبول فرماوے، مالک تہاݙی حاجات قبول فرماوے، مالک اس ذکر دا صدقہ بے اولاداں کوں اولاد ݙیوے، بے رزقاں کوں رزق عطا فرماوے، رزق کشادہ فرماوے۔ دعا ہے بیٹا کہ اس رزق کوں، اس ذکر کوں مالک تہاݙی، ساݙی اور اساݙے مرحومین جو زیر خاک ہن، اس ذکر پاک دا ثواب بدست قائم آل محمد انہاں دی ارواح کوں پہنچے۔ سلامت رہو۔ ہک صلوات ایویں پڑھو چا جیویں اللہ آل محمد تے صلوات چاہندا ہے۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے ٻولو حیدری، اچا ٻولو حیدری۔ سارا دل امام ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ماشاءاللہ، بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انا نسألک زیادۃ فی العلم، ماشاءاللہ، وبرکۃ فی الرزق، وصحۃ فی الجسم، وطولا فی العمر۔ تیݙے پیو دے قاتل میتھوں بیعت پئے منگدے۔ بسم اللہ، بسم اللہ، بھلا ہووے، بھلا ہووے۔ بزرگاں دا لکھا ہویا بند۔ بھرا بھرا دی قبر تے ڳیا ٻیٹھے، چھیکڑی وداع کرݨ آیا ٻیٹھے۔ جی بسم اللہ۔ آہدا ٻیٹھے، تیݙے پیو دے قاتل میتھوں بیعت پئے منگدے۔ تے اڄ نانکے شہر وچالے۔ تیݙا قتل میکوں اڄاں نئیں بھلیا، توݨے گزرن 11 سال۔ واہ واہ۔ بسم اللہ۔ جیڑھے ہتھ اٹھدے پئے نا، شالا حسین دی ذری نہ لڳے۔ تیݙا قتل میکوں اڄاں نئیں بھلیا، توݨے گزرن 11۔ اولاد آلو، دھیاں آلو، ڳل اڳلی ہے۔ سید آہدے، تیݙی قبر تے آسی میݙی دھی ݙکھیا، اماں ام البنین دے نال، اوکوں اپݨیاں دھیاں وانگوں سمجھے۔ او میݙا وطن تے ولوں۔ جی بسم اللہ، جی بسم اللہ، بسم اللہ، لکھ دفعہ بھائی، لکھ دفعہ۔ تیݙے پیو دے قاتل میتھوں بیعت پئے منگدے۔ ہاں، ڳل اڳلی ہے۔ تے اڄ نانکے شہر وچالے، تیݙا قتل میکوں۔ کوئی سوکھا قتل ہا؟ کݙاں سݨاوے جو کہیں شریف دا جنازہ گھروں ڳیا ہووے تے ولا ولا ہووے تے بھیݨیں تیر چھکے ہوون۔ تیݙا قتل میکوں اڄاں نئیں بھلیا، توݨے گزرن 11۔ تے تیݙی قبر تے آسی میݙی دھی ݙکھیا، اماں ام البنین دے نال، اوکوں اپݨیاں دھیاں وانگوں سمجھے۔ او میݙا وطن تے ولوݨ۔ بسم اللہ میݙا پتر، بسم اللہ۔ لکھ دفعہ ناراض نہیں ہوݨا۔ میݙا دل چاہندا ہے ہک بند ہور چا پڑھاں، بزرگاں دا بند، جیڑھے ٻڈھڑا سݨا ہوئے، ٻہوں پراݨا بند، تے دل دی حسرت۔ اکبر آہدا کھڑا ہے، مالک پور مسافراں دا، تے شالا ہووی بخت زیادہ۔ ہک ہجھ دا عرض کریندا ہاں ایویں دل اکبر دا، تے تیݙیاں تریہے بھیݨاں پئیاں نال ویندیاں، تے قصور کیڑھا اے دکھیا دا؟ میݙا دل آہدا اے نہ تروڑو ہا، او ایہو سانگا بھیݨ۔ بسم اللہ، بسم اللہ۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے۔ کیا مخلص عزاداری ہے تہاݙی۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ تیݙیاں تریہے بھیݨاں، ہک نہ، تیݙیاں تریہے بھیݨاں بابا نال پئیاں ویندیاں، آ تے قصور کیڑھا ہے دکھیا دا؟ میݙا دل آہدا ہے نہ تروڑو ہا ایہو سانگا بھیݨ۔ رو پئے ہو، تہاݙا ماتم ہو ڳئے۔ اجازت ہووے تے ہک بند ہور ہی بزرگاں دا پڑھاں چا، کیونکہ اڄ دکھیا سئیݨ دا ݙکھ ہے۔ سݙ پتݨ تے مارا سݙ دکھیا، تے میں پور کنوں رہ ڳئی ہاں۔ ذرا روک ملا ایں ٻیڑے کوں، تیݙی منت کرے، تے میݙا کوئی نہیں بچیا اس ویڑھے وچ۔ ایں پور دی میں لڳدی ہاں، جیڑھا میکوں مل کے نہیں ٹریا، او میں وی اوندے پیو دی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ بابا۔ جیڑھا میکوں مل کے، مولا صحت ݙیوے، جیڑھا میکوں مل کے نہیں ٹریا، میں وی اوندے پیو دی۔ جوانو، تہاݙیاں جوانیاں شالا سلامت راہون۔ بھیݨاں تہاݙے پلو ٻنھن، پیو ماء تہاݙی چھاں تے ٻاہون۔ اڄ ہے بھیݨ تے بھرا دا وچھوڑا۔ میں جیویں بزرگ پڑھدے ہن تفصیل نال، اڄ تھوڑی جہی مجلس لمبی ہو ونڄے تاں میݙا ساتھ ݙیوائے۔ میݙا دل آہدا ہے رڄ رڄ کے، کیونکہ اڄ تاں ٹر ڳئیاں۔ تو رڄ رڄ کے میں تہاکوں سݨاواں چا مصائب، تے تساں میݙے حق دعا کرو، میں تہاݙے حق دعا کرساں۔ سیداں دی دائی، تہاݙی ساری سئیݨ، ملکہ زنجبار، حبش دی شہزادی۔ روایت کہندی ہے، میں مدینے آلے سیداں کوں وسدے ہی ݙٹھا ہے۔ کیا عقیدت آلے لوگ ہو۔ تے اجڑدا ہی، ٻولو ٻولو، تے اجڑدا ہی ݙٹھا ہے۔ بی بی روایت کہندی ہے، نانے دی شہادت توں بعد ٻہوں روندا ہئی حسین۔ گھر آوے ہا تاں روندا ہا، ٻاہر ونڄے ہا تاں روندا ہا، بازار ونڄے ہا تاں روندا ہا، بازار اچ کہیں مستور کوں ݙیکھے ہا تاں روندا ہئی، کہیں جانور کوں ذبح تھیندا ݙیکھے ہا۔ تاریخ اچ ایویں ملدا ہے، ٻہوں روندا ہئی اکبر دا بابا۔ چھڑا بھائی جان، چھڑا روندا ناہی، بلکہ قصائی کوں پچھدا ہئی، میݙے نانے دا کلمہ پڑھدا ہیں، ذبیحہ دی شرائط ڄاݨدیں؟ قصائی آکھیا، بالکل ڄاݨداں، سب توں وݙی شرط ہے، جیڑھی شے کسݨا ہووے، پہلے پاݨی پلاؤ۔ شبیر آکھے، ہائے او کربلا دا غریب حسین، او تیکوں تاں بھیݨاں دے سامݨے تسا۔ مرحبا، مرحبا، بھلا ہووے، بھلا ہووے۔ گھر آوے ہا روندا ہئی، نانے دی قبر تے ونڄے ہا روندا ہئی۔ ہک وار نانے دی قبر تے روندا ٻیٹھے، کائنات دا نبی کمر تک ٻاہر آئے تے فرمایا، حسین، نہ رنا کر، نہ رنا کر، تیݙے رووݨ دی کس اللہ کوں لڳدی ہے۔ حسین آہدے، نانا، روندا او ہے جیندا نقصان ہووے۔ تیݙا کیڑھا نقصان ہوئے؟ نانا، میݙا ہک نہیں، میݙے ݙو وݙے نقصان ہوئے۔ میݙا پہلا نقصان، جنہاں ڳلیاں دے وچ مارا بݨدا ہاویں تے مہر تچیندا ہاویں تے اپݨیاں زلفاں میݙے ہتھ ہی ݙیندا ہاویں۔ نانا، یقین کر، انہاں ڳلیاں چوں لنگھدے ہیں، لوگ ساݙو ایویں ݙیہدن جیویں اساں تیݙے لڳدے کجھ نہ ہوں۔ بسم اللہ، بھلا ہووے۔ نانا، وت تیݙے بعد ماء دی ممتا ہئی، ماء دا سہارا ہئی، گھر آندا ہیم، اماں پیار کریندی ہئی، ݙکھ ٹل ویندے ہن۔ نانا، یقین کر، اڄاں تیݙا کفن میلا نہ تھیا۔ ساݙی ماء پاسے تے ہتھ رکھ کے ٹر ڳئی۔ ہݨ بازار آواں توں نظر نہیں آندا، گھر آواں اماں نظر نہیں آندی۔ میکوں ݙس، میں نہ روواں تاں کون رووے؟ انتظار ختم۔ نانے فرمایا، رنا نہ کر، میں کائنات دا رسول رحمت للعالمین تیکوں دعا کریساں، خالق کائنات تیکوں ݙو اولاداں ݙیسی، پتر میں وانگ ہوسی آ، دھی ماء وانگ ہوسی آ۔ بڑا پراݨے عزادارو، جنہاں دی زندگی گزری، شاباش میرا بچہ، جنہاں دی زندگی گزری ہے، ذکر سݨدے۔ پتر میں وانگ، دھی، ٻولو، دھی ماء وانگ۔ نانے دعا کیتی، نانے دی دعا دا صدقہ خالق کائنات 42 ہجری حسین کوں او پتر ݙتا۔ تعارف کراواں چا تاکہ تیݙا ہتھ سینے تے آ ونڄے۔ او پتر ݙتا جیندی 10 محرم کوں بھیݨ تے بھراواں شادی کرݨی ہے۔ وسدے رہو، وسدے رہو۔ وت نانے دی دعا دا صدقہ، جی بسم اللہ بیٹا، نانے دی دعا دا صدقہ خالق کائنات حسین کوں دھی ݙتی۔ دھی دا تعارف ہی کراواں چا، دھیاں آلیاں دی مکاݨ ہوویسی۔ او دھی ݙتی جیکوں چھیواں چن چڑھ پئی ہے، مٹیاں تے سمدی ودی ہے۔ عجیب قسمت ہے بیمار دی، دنیا تے آئی تے سکی ماں مر ڳئی، یتیم ہو ڳئی۔ جناب مظلوم کربلا شہنشاہ امام نے شادی کیتی امرأ القیس دی دختر نال۔ کوشش کرساں ناں نہ چیساں۔ امرأ القیس دی دختر، اپݨا پیارا وفادار حرم، شادی کیتی، ݙولی گھر پہنچی، دروازے تے اپݨیاں بھیݨاں کوں آکھا، ونڄو بھرڄائی دا استقبال ہی کرو، اوکوں حجرہ عروسی تک گھن وی آؤ، حجرہ عروسی دی چابی وی ݙیو۔ علی دیاں دھیاں ٹریاں، دروازے تے آ کے بھائی جان بھرڄائی دا استقبال کیتا تے میݙی سئیݨ اکبر دے پالݨ آلی ماء آکھا، بھرڄائی متاں ناراض ہوویں جو میں تیݙی جنڄ نہ چڑھی، یقین کر اساں ماء دی قبر تے رات کوں ویندے ہیں۔ کہیں بے غیرت کوں کیڑھا پتہ ہے علی دی شیدی دی شان دا، جو کیݙی عظمت دی ماء۔ شاباش میرا بچہ، بسم اللہ بابا۔ اساں ماء دی قبر تے رات کوں، بھلا ہووی، ماء دی قبر تے رات کوں ویندے ہیں۔ آ بھرڄائی، بھرڄائی کوں نال لایا، حجرہ عروسی دے دروازے تے پہنچی۔ میݙی سئیݨ نے فرمایا، اے حجرہ عروسی ہے، اے حجرہ عروسی دی چابی ہے، تالا کھول۔ کیڑھا بندہ ہے جیڑھا ذکر سݨدا ہے تے اوکوں سمجھ نہ آسی؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، بی بی، تالا میں نہ کھلیندی، اے تالا میکوں او کھول ݙیوے جیڑھا ٹردے ویلے بند کر ݙیوے۔ تساں رو پئے ہو، حسین دیاں بھیݨاں نہ رنیاں ہوسن، ایݙیاں رنیاں جو شبیر آپ آئے تے فرمایا، تیکوں اس واسطے تاں نہ گھن آیا جو میݙیاں بھیݨاں کوں رواویں۔ آہدی سردار، تیݙی عزت دی قسم ہے، میں کوئی بے ادبی، کوئی گستاخی نہیں کیتی، میں تاں ایہو کجھ آکھیا، تالا میں نہ کھلیندی، او کھول ݙیوے جیڑھا ٹردے ویلے بند کر ݙیوے۔ میݙا امام آہدا، تیکوں کئیں ݙسائے؟ آہدی اوں ݙسائے جئیں خواب دے وچ مہندی لا کے ناں بݨائے۔ اوں ݙسائے تالے لڳݨن تے وت کھلݨے کوئی نئیں۔ وت ٻارہواں آسی، اکبر سہرے پیسی، بھیݨ بھرا دا پلو ٻنھیسی۔ مرحبا، مرحبا، بھلا ہووی بھائی، بھلا ہووی۔ میݙے امام نے تالا کھول ݙتا۔ ہمیشہ دستور ہے، کوئی وی بندہ کہیں نویں مقام تے ونڄے، بیٹا، اوندے در و دیوار کوں ݙیہدا ہے، اوندے صحن کوں ݙیہدا ہے، اوندے محل وقوع کوں ݙیہدا ہے۔ اصغر دی پاک اماں، امام دا پیارا حرم، اے ایویں سڄے ݙٹھا ہے، وت کھٻے ݙٹھا ہے۔ سامݨے، سامݨے صحن اچ ہک معصوم ٻچی ہے، جیندا میلا لباس ہے، سر اچ خاک ہے۔ کنیزاں کوں آکھیا، سمجھ ڳئے ہو تساں؟ کنیزاں کوں آکھیس، میکوں سردار حسین سݙ ݙیو۔ اکبر دا بابا آیا، اٹھی کے استقبال کیتا، ہتھ ٻنھ کے آہدی، آقا، ہک ڳالھ تاں ݙسو، اے جیڑھا چالھی دروازہ ہے، اے سارا تہاݙا اپݨا ہے یا ایندے اچ کوئی غیر وی ہے؟ میݙے امام آہدے، غیر؟ اتھاں تاں پکھی دی جرات نہیں جو پرواز کرے۔ ہتھ ٻنھ کے آہدی، پکھی دی جرات ہی نہیں جو پرواز کرے۔ اے چالھی دروازے ہی تیݙا ہے۔ وت میکوں ݙس، او جیڑھی سامݨے دھپ تے روندی ٻیٹھی ہے، اے کہیں دی؟ اللہ بھلا کرے یار، اے کہیں دی کجھ نہیں لڳدی؟ سید آہدے، میں غریب دی دھی ہے، ایندی سکی ماں مر ڳئی ہے، اے یتیم ہے، ایکوں پھپھیاں چیندیاں چپ نہیں کریندی، دائیاں چیندیاں چپ نہیں کریندی۔ ہتھ ٻنھ کے آہدی، آقا، میں سوال کریندی ہاں، توں سخی ہیں، سخی دا پتر ہیں، میکوں خالی تاں نہ ولیسیں۔ میݙے امام کوں کربلا تے شام یاد آئی۔ میݙے امام فرمایا، میݙا پیارا حرم، اڄ دو دل آہدا ہئی توں منگدی ونڄ، میں ݙیندا ویساں، متاں وت کݙاں توں منگیں تے میں ݙے نہ سڳاں۔ واہ واہ، واہ واہ، ماتم، ماتم قبول ہووے۔ جیڑھے ہتھ ماتم وچ اٹھدے پئن، شالا اپݨے کہیں کم نہ اٹھن۔ آہدی ہے، نہ زر منگدی ہاں، نہ دولت منگدی ہاں، نہ اپݨے واسطے زندگی، نہ سہولت۔ منگدی ایہو کجھ ہاں، ایں دھی دی خدمت میکوں ݙیندیں؟ میں تیݙی دھی دی انج خدمت کریساں، ایکوں سکی ماء بھل ویسی۔ میݙے امام آہدے، وت میں ہی کائنات دا امام ہاں، جے تیں میݙی دھی دی انج خدمت کیتی تاں وت میں دعا کریساں، خالق تیکوں ݙو اولاداں ݙیسی، پتر شہیداں دی زینت ہوسی، دھی قیدیاں دی زینت ہوسی۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے تیاری سݨݨ آلو، پتر شہیداں دی زینت، دھی قیدیاں دی زینت۔ ایݙی خدمت کیتی، بیمار کوں سکی ماء بھائی جان بھل ڳئی۔ ماء سݙیا اصغر دی ماء کوں، حسین دی دعا دا صدقہ، 57 ہجری، 10 شعبان، مدینے دا شہر۔ میݙی سئیݨ کوں او دھی خالق ݙتی، جیندی عمراں گھٹ ہئی۔ بابے ہوراں آہدے ہوندے ہن، عمراں گھٹ ہئی تے ݙکھ ڈھیر ہن۔ عمراں گھٹ ہئی، ݙکھ ڈھیر ہن۔ ہمیشہ معصومہ دھی کوں سامݨے ٻلہاوے ہا۔ تے میݙی سئیݨ آکھیا، خیال کریں، کݙاہاں بیمار دے اڳوں نہ ٹریں، کݙاہاں ایندے اڳوں اچا نہ ٻولیں۔ کݙاہاں نہ ایس پچھا، بابا صابر حسین دے والد تہاݙے کول پڑھ ڳئن، ماما فضل حسین شاہ چرݨاں آلے۔ اے جملہ او پڑھدے ہوندے ہن، ہک ݙیہاڑ تقدیر دا کرنا، بیمار ہی دروازے تے آئی کھڑی ہے، معصومہ ہے ماء دی جھولی دے وچ، تے بی بی آہدی ٻیٹھی ہے، خیال کریں، کݙاں اڳوں نہ ٹریں۔ اڄ پچھس چا، ہیں اماں، جے کݙاں اڳوں ٹری پوواں تاں فرق کیڑھا ہے؟ او وی حسین دی دھی ہے، میں وی حسین دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، بڑا فرق ہے، تیݙی میں ماء موجود ہاں، او یتیم ہے۔ مرحبا، مرحبا، ہائے کر کے روݨ آلو، ہاں، ماتم قبول ہووے۔ تیݙی میں ماء موجود ہاں، او، ٻولو، ٻولو، او یتیم ہے۔ بیمار بابا اندر داخل ہوئی تے ایویں سر تے ہتھ رکھ کے ماء دو ݙٹھس تے پچھس، اماں، اماں، اے ہݨے میݙی معصومہ بھیݨ کوں کیا آہدے پئے ہاوے؟ ادب توں، لحاظ توں، حیا توں، احترام توں اصغر دی ماء خاموش۔ ݙوجھی دفعہ آکھس، اماں، میں پچھدی پئی ہاں، میݙی بھیݨ نال کیڑھی ڳالھ پئے کردے ہاوے؟ بی بی خاموش۔ تریجھی دفعہ آکھس، اماں، ݙسیندی توں نئیں، ویݨ میں ایہو جیہاں کریساں، اللہ دا عرش ہلا ݙیساں۔ بی بی آہدی ہے، جے سچ پچھدی ہیں تاں توں یتیم ہیں۔ یتیمی دا لفظ ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، ہݨ تئیں جیڑھیاں ماں سمجھ کے تکلیفاں ݙیندی رہی ہاں، میکوں یتیم سمجھ کے معافی ݙیوے۔ میں وعدہ کریندی ہاں، اڄ توں بعد تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں اڄ پتہ لڳا ہے، میݙی ماں مر ڳئی ہے، میں یتیم۔ مرحبا، مرحبا، بھلا ہووی۔ ٻاہر آئی، سیداں دا وسدا ویلا ہے، 40 دروازہ کھلا ہے، ہک ہک دروازے تے ویندی ہے تے آہدی ہے، غریب دے سڄݨو، کتھائیں میں یتیم دے بابے کوں ݙٹھا نے؟ صدقے۔ جیڑھے دروازے تے ویندی ہے، دروازے بند تھیندے آندے ہن، مستوراں پچھوں ٹردیاں آندیاں ہن۔ تقدیر اوں دروازے تے ونڄ کھڑائس، جتھاں ݙوہیں بھیݨ تے بھرا راز نیاز دیاں ڳالھاں پئے کردے ہن۔ ٻاہروں ہکل ماریس، غریب دے سڄݨو، کتھائیں میں یتیم دے بابے کوں ݙٹھا نے؟ میݙی سیݨ اٹھݨ لڳی ہے، شبیر آہدے، اڄ توں نہ ونڄ، میں آپ وینداں، میکوں شک پوندا ہے، میݙی دھی کوں کہیں یتیمی دا طعنہ ݙتا ہے۔ میݙا امام ٻاہر آئے، سید آہدے، کݙاں نہ رووے، کئیں روایا ای؟ او تیݙے رووݨ دی موسم تاں اڄاں دور ہے، ہݨے نال کیوں؟ بسم اللہ، بھلا ہووے۔ آہدی ہے، بابا، اڄ میں سوال کرݨ آئی ہاں۔ اے ڳالھ ہر بندہ سمجھ ویسی۔ میں سید دا یقین ہے، جݙاں بیمار آکھے نا، بابا، اڄ میں سوال کرݨ آئی ہاں، میݙا امام آہدے، ہک سوال، وت سݨو، ہک سوال جیڑھا مرضی آندئی زندگی اچ منوا گھن۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی ہے، بابا، ایہو آہدا ہوسیں جو میں نال نہ نیساں۔ میݙیاں کلیاں حویلیاں اچ نبھ ویسن، میکوں ماں ملا۔ میݙا امام آہدے، جیڑھے ٹر ویندن، او قیامت کوں ملدن۔ آہدی ہے، بابا، توں امام ہیں، میں ڄاݨدی ہاں، نہ ملا سڳدا ہوویں تاں میں آکھاں ہی نہ ہا۔ بابا ملا۔ میݙا امام آہدے، ضامن ݙے، وت سوال نہ کریسیں۔ پھپھی توں ݙٹھس، تھک کے سݨدے ٻیٹھے ہو۔ آہدے، پھپھی اماں، میݙی ضمانت ݙے۔ بی بی آہدی، اللہ دا ناں ای، میݙی ضمانت نہ ݙیوے۔ آسمان توں ݙیکھ کے آہدی، میݙا اللہ، شالا یتیم ای کوئی نہ ہووے۔ اڄ میں ایݙی غریب ہاں، میݙی ضمانت کوئی نہیں ݙیندا۔ شاباش بیٹا، بھلا ہووے، بھلا ہووے۔ بی بی آکھیا، مجبور کیتا ای، میں ضامن ہاں۔ پیو دے کول اے، بابا ہݨ ملا۔ میݙے امام نے دھی کوں جھولی اچ ٻلہائے، انڳلیں دراز کیتیاں۔ بھائی جان، دھی ماء کوں وسدا ݙٹھا ہے، ماء دھی کوں اڄڑیا ہویا ݙٹھا ہے۔ تے آکھیس، ایہو سوال نہ کیتا ہووی ہا، کلیاں حویلیاں ہوسن تے ہک تائیں بیمار ہووݨا ہے۔ اوہا رت آ ڳئی، انتظار ختم۔ آ ڳئی ہے نا اوہا رت، آ ڳئی ہے تاں دھیاں بھیݨاں کوں نال لا کے، کدی اس بارگاہ، کدی اس بارگاہ، کدی اس بارگاہ۔ ہݨ تاں دھمی آلے روڈاں تے ونڄو تاں 4 سال دیاں ٻچیاں آہدیاں ودیاں ہن، ہائے حسین، مظلوم حسین۔ اوہا رت آ ڳئی، 28 رجب۔ اچھا، 28 رجب، 84 ٻچہ ہائی سیداں دا۔ بولو کتنا؟ آخری بیٹا، 84 ٻچہ ہائی سیداں دا۔ جݙاں شبیر فرمائے، غازی، جندرے لا، میکوں نانے دی امت مدینے نہیں رہݨ ݙیندی۔ 84 ٻچے چوں 83 ٻچہ ویندا پئے، ہک نہیں۔ جیڑھی نہیں ویندی پئی، او پتر نہیں، او دھی ہے۔ واہ واہ، او صحت مند نہیں، او بیمار ہے۔ بسم اللہ، بسم اللہ، بڑی سوہݨی تیاری کیتی وی بھیݨ تے بھرا دے وچھوڑے دی۔ اچھا، ہک ڳالھ تاں ݙسو، میں سیداں دعا کرینداں، شالا مولا تیݙے دھیاں دے عزتاں تے پردے سلامت رکھے۔ اپݨے ہتھاں دے نال بھائی، میݙا عزیز، میݙے بیٹے، اپݨے ہتھاں دے نال دھیاں ٹوریاں وے۔ جیڑھی ݙیہاڑ دھی ٹردی ہے، اوں ݙیہاڑ دھی روندی ہے۔ تے دھی آہدی، اماں، بس تیݙے گھر میں ایہو کجھ راہوݨا ہا۔ دھی روندی ہے، دھی روندی ہے تے ماء وی روندی ہے، روندا پیو وی ہے، لیکن حوصلہ رکھدا ہے، اکھاں صاف کر کے دھی دے سر تے ہتھ رکھ کے آہدے، بیٹا، بیٹا، رو نہیں، کل میں ہی آساں، کل تیݙی ماء ہی آسی، کل تیݙیاں بھیݨاں وی آسن، کل تیݙیاں پھپھیاں وی آسن، کل تیݙیاں پھپھیاں دے پتر وی آسن، تیݙے چاچے وی آسن۔ میݙو تاں ݙیکھ، جیکوں پیو یقین کھڑا ݙویندا ہے، سارے آسن، او روندی ویندی ہے۔ تے جیکوں شبیر آہدا کھڑا ہے، نہ میں آوݨا ہے، نہ اکبر آوݨا ہے، نہ قاسم آوݨا ہے، امیر نئیں تاں ماتم کر چا۔ سائݨ دی وچھوڑا پیا پڑھدا نوکر، نہ میں آوݨا ہے، نوکر بیٹا، نہ میں آوݨا ہے، نہ عباس آوݨا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 28 رجب، شبیر فرمائے، عباس، جی فخر الیاس، سیدہ تے میݙا سوہݨا ویر، لسٹ مسافراں دی تیار کر، میں نانے دی امت نال وعدہ کر آیاں، میں مغرب دی نماز مدینے نہیں پڑھݨی۔ غازی کاغذ چائے، قلم چائے، سرنامے تے لکھس، بسم اللہ الرحمن الرحیم۔ تلے لکھس، نصر من اللہ۔ میݙا امام آہدے کٹ چھوڑ، جیڑھے بھیݨاں نال نیون او لڑݨ نہیں ویندے۔ ایندی جھا تے لکھ، انا للہ۔ مرضی آلیو، مرضی آلیو، میں تاں نوکر ݙیوݨی ہے، و انا الیہ راجعون۔ سیدہ آہدے ہݨ لکھ، حسین ابن علی شہید کربلا۔ ہݨ لکھ، عباس ابن علی، میݙو ݙیکھو، شہید کربلا۔ پھر شبیر نے فرمایا، اپݨے ترائے بھراواں دے ناں لکھ، شہید کربلا۔ پھر فرمایا، لکھ، اکبر پتر حسین دا، ہائے، شہید کربلا۔ وت لکھ، اصغر پتر حسین دا۔ میں سمجھا نہ سڳا یا تہاکوں سمجھ نہیں آئی۔ جݙاں لکھایس نا اصغر، عباس قلم رکھ کے آہدے، ہیں مولا، سجاد نہیں ونڄݨا؟ واہ واہ، واہ واہ، تساں تاں گویڑے علاقے دے لوگ ہو یار، میݙی تاں پہلی نوکری ہے تہاݙے کول۔ ہیں مولا، سجاد نہیں ونڄݨا؟ سیدہ آہدے سجاد ونڄݨے، تے وت کربلا دے شہیداں چ ناں نہیں وی لکھایا۔ سیدہ آہدے ساݙی منزل اور ہے، سجاد دی منزل اور ہے۔ پڳ دا وارث سجاد سامݨے آئے، آہدے بابا، تیݙے بعد میں امام ہاں، تیݙا پتر ہاں، میکوں ݙسا سڳدے وے تہاݙی کیڑھی منزل ہے تے میݙی کیڑھی منزل ہے؟ میݙا امام فرمیندے، ساݙی منزل ہے کربلا، پتراں دیاں لاشاں چاوݨیاں۔ تیݙی منزل ہے شام دے بازار اچ دھیاں دیاں لاشاں، دھیاں دے جنازے، بھتیجیاں دے جنازے، بھیݨاں دے جنازے۔ واہ واہ، واہ واہ، اڄ مولا دی قسم ہے، حق ادا کر ݙتا ہے۔ بسم اللہ بھائی، بسم اللہ، بسم اللہ۔ جی میرا بچہ۔ ہائے، ساݙی منزل ہے کربلا، تیݙی منزل ہے شام۔ میں اکبر چاوݨے، تیں پردہ داراں دے جنازے چاوݨے۔ مولا، کربلا جو ویسوں تے میں جہاد نہیں کرݨا۔ میݙا امام فرمیندے، تیں جہاد اصغر کرݨا ہے، تیں جہاد اکبر کرݨا ہے، اساں جہاد اصغر کرݨا ہے۔ بابا، جہاد اصغر کیا ہے؟ سیدہ آہدے ٻدھے احرام تروڑݨے۔ جہاد اصغر ہے پاݨی دا بند ہووݨا تے برداشت کرݨا۔ جہاد اصغر ہے اکبر دے سینے چوں پھل کڈھݨا۔ جہاد اصغر ہے اصغر دا تیر کڈھݨا۔ جہاد اصغر ہے خنجر دے وچ 13 ضرباں نال کس ونڄݨا۔ تے دھی دا ݙیکھݨا، آہدے بابا، اے تاں جہاد اصغر ہے، تے جہاد اکبر کیا ہے؟ ہتھ کیڑھا جیڑھا ماتم نہ کریسی؟ پتر دیاں ڳسریاں چم کے آہدے، جہاد اکبر ہے 5 لکھ بدمعاش، شرابیاں دا رش، نال ماواں، نال بھیݨاں، نال پھپھیاں، کدی اس بازار۔ واہ واہ، واہ واہ۔ اللہ انہاں آوازاں تے رحم کرے جیڑھے ہائے کر کے۔ فرمایا، عباس، ہݨ میݙیاں بھیݨاں دے ناں لکھ۔ ٻہہ ونڄ میݙا ٻچہ، ٻہہ ونڄ، جلدی ٻہہ۔ ہݨ میݙیاں بھیݨاں دے، ذہن ہے میݙے پاسے۔ میں چاہنداں تیݙا ذہن کنے مجتمع ہووے اسے پاسے، ذکر والے پاسے، تے میں اے اہم نوکری ݙیواں۔ اڄ اے بھیݨ تے بھرا دا وچھوڑا۔ ہݨ میں پڑھدا پیاں علماں آلے دی موت۔ علماں آلے دی موت پیا پڑھداں۔ سیدہ آہدے ہݨ لکھ، عالیہ بنت علی اسیرۂ شام۔ عباس کولوں قلم ڈھے پئی ہے، ایویں ہتھ ٻنھ کے آہدے، توں مالک لوح محفوظ دا ہے، تیݙے ہتھ وچ کل تقدیر ہے، میکوں تیݙے سجاد دی قسم ہے، میکوں عالیہ لکھݨ دا ݙا نہیں آندا۔ واہ واہ، واہ واہ، پتہ نہیں کتھوں کتھوں عزادار آئے ٻیٹھے ہو۔ بسم اللہ، مجال ہے۔ توں مالک کل تقدیر دا ہیں۔ میکوں عالیہ لکھݨ دا ݙا نہیں آندا۔ میݙے امام فرمیندے، میݙا حکم خدا دا حکم، لکھ، اتھاں لکھ عالیہ بنت علی اسیرۂ شام۔ اللہ ڄاݨے عباس کیویں لکھا ہوسی۔ وت فرمایا، لکھ میݙی بے اولاد بھیݨ، میݙی بے اولاد بھیݨ بنت علی اسیرۂ شام۔ ہݨ میݙے ݙکھائے، وت میݙے امام فرمائے، لکھ میݙی وفادار بھیݨ۔ عباس آہدے، مولا، جے اجازت ݙیو تاں پہلے ݙو ناں کٹ چھوڑاں۔ بازار ڄاݨے، میݙی بھیݨ ڄاݨے، زندان ڄاݨے، لاہور دے مسا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے۔ میݙا امام آہدے جو لکھاوݨا ہے، شاباش، تیں او لکھݨا ہے۔ فرمایا، ہݨ میݙے حرماں دے ناں لکھ۔ فرمایا، ہݨ میݙیاں بھتیجیاں دے ناں لکھ۔ فرمایا، ہݨ میݙیاں بھانجیاں دے ناں لکھ۔ فرمایا، ہݨ غریب دیاں دھیاں دے ناں۔ ہائے، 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 میݙے دے ہائے۔ سید آہدے لکھ، میݙی وݙی دھی بنت الحسین، اسیرۂ شام، اڳلا لفظ پہلے سمجھائے، وت ماتم کرائے۔ فرمایا، ہݨ لکھ، میݙی معصومہ دھی بنت الحسین مقتولۂ شام۔ نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی۔ جے سمجھ آوے ہا تاں تیݙا ماتم ہویا۔ سید آہدے، میݙی دھی شام مر ونڄݨا ہے۔ عباس لکھائے، او جوانو، اکبر دے نوکرو، تریجھے نمبر تے عباس صاد پاتی ہے۔ سید آہدے، صاد کٹ چھوڑ۔ آہدے، کیوں، نال نہیں ونڄݨا؟ سید آہدے، نہیں ونڄݨا۔ ہتھ ٻنھ کے آہدے، جے اس نہیں ونڄݨا تاں وت کاتب تبدیل کر۔ سید آہدے، وجہ ݙس۔ آہدے، ہݨے حویلی ڳیاں، بھاویں بیمار ہے، ڳنڈھڑی چائی ودی ہے، سوٹی دی ٹیک تے ٹردی ودی ہے، ہکو جیݙی آکھو ڳل ودی لیندی ہے، آہدی ودی ہے، دعا کرائے، شالا میݙے اکبر دی شادی ہووے، او میں بھرا دا پلو ٻدھیساں، او اکبر میݙے ونڈے دا بھرا ہے، او میں بھرڄائی۔ جی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، بھلا ہووے۔ میرا ٻچہ، امتی ہیں بھاویں سید ہیں، تیݙا حکم اتھاں میݙے واسطے واجب ہے۔ آہدا سید آہدا، بھیݨ تے بھرا دا وچھوڑا جلدی نہ کر۔ میں تے پہلے آکھیا اڄ میکوں کوئی جلدی نہیں۔ آہدے ہݨے ݙیکھ آیاں، سوٹی دی ٹیک تے ٹردی ودی ہے، ہکو جیݙی آکھو ڳل ودی لیندی ہے، آہدی ودی ہے، دعا کرائے، او شالا میݙے اکبر دی شادی ہووے، او میں بھرا دا پلو ٻدھیساں، او میں بھرڄائی نوں گھر لے آساں، او میں بھرا دے سڳن۔ واہ واہ، واہ واہ، بھلا، بھلا کھلیاں ٻاہیں کر کے رووݨ آلو۔ ہائے۔ بیٹا، فہرست مکمل ہوئی۔ میݙے امام نے مہر امامت لائی۔ جی۔ جی۔ مومن ہے یار، اے بھی تاں اوندے دل دا درد ہے۔ آہدے خوش قسمت ہے جو گھر رہ ڳئی، جیڑھی نال ڳئی ہے او شام دا زندان، کدی اس دیوار نال، کدی اس دیوار نال۔ ریاض شاہ موچھاں لپڑدا ہئی، او جیویں پکھی پھردا ہے وچ پنجرے دے، او نہیں تٹدی تار قفس دی، ودی نال دیوار دے ٹکرا۔ صدقے! کہ ایویں حق بݨدا ہے جیویں مکاݨ واسطے جھڑاندے ہو۔ حوصلہ بیٹا، حوصلہ، حوصلہ، لمبی منزل ہے۔ فہرست مکمل ہوئی، مہر امامت لائی۔ حوصلہ فرماؤ۔ عباس، ہݨ مستوراں چ لڳا ونڄ، ونڄ کے آکھ، جیندا ناں نہ آوے، او مسافر تے ناراض نہ تھیوے۔ جیندا ناں آوے، ٻال چیندیاں ونڄو، برقعے پیندیاں ونڄو، معاملات چلدیاں ونڄو۔ میں وعدہ کیتا ہے مغرب دی نماز۔ عباس آہدے مولا، بھلا ہووی، بھلا ہووی۔ مولا، تساں حکم ݙتا ہے، میں امام دے حکم دی تعمیل اچ فہرست بݨائی۔ اعلان کہیں ٻئے کولوں چا کرا۔ سید آہدے وجہ کیا ہے؟ آہدے تیݙی دھی گلہ چا ݙتا، میں مرݨ توں پہلے مر ویساں۔ میں دھی تے پیو دا جھڳڑا کدی پڑھا ہی نہیں، تے اے تہاݙا ساݙا عقیدہ ہی نہیں۔ اے عام مستور نہیں، اے حسین بادشاہ دی دھی ہے۔ ہجھ کر سڳدی ہے، ہجھ دا بند پڑھ سڳدے ہو، لیکن اے ناممکن ہے جو میݙی لاش تے چار سڄݨ نہ آون۔ ایسا بالکل ہو ہی نہیں سڳدا۔ تے نالے میں وجہ ݙسینداں، وجہ تیݙے سمجھ اچ آ ڳئی تاں عقیدت آلے لوگو، میں سید دا وعدہ ہے، تیݙا ماتم ہو ویسی۔ عباس آہدے مولا تیݙی دھی گلہ چا ݙتا، میں مر ویساں۔ سید آہدے میݙی دھی گلہ چا ݙیوے، میں سفر اتھائیں مکا چھوڑیساں۔ او میثاق دے ݙینہہ دی ضامن ہے۔ جݙاں میثاق دے ݙینہہ خالق فرمایا، حسین کوئی وچھوڑے دا ضامن نہیں۔ میں چپ کیتی ہائی، میݙے مونڈھے تے ہتھ آیا ہا، آواز آئی ہائی، بابا چپ نہ کر، میں ضامن ہاں۔ لکڑیاں حویلیاں ڄاݨن، میں بیمار ڄاݨاں، وچھوڑا ڄاݨے اکبر دی بھیݨ۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ بابا، بسم اللہ، بسم اللہ میرا بچہ۔ ٹرے عباس، بھاویں تسلی ݙتی ہے، بسم اللہ، بھلا ہووے جو راضی ہو تاں۔ ہݨ بھاویں حسین تسلی ݙتی ہے، لیکن ایݙا حیاواں والا عباس، ایݙیاں وفاواں والا عباس، عمر 32 سال ہے، کڑیل جوان ہے، حسین دی بیمار دھی کوں شرماݨا کھڑا ہے۔ آیا کھڑا ہے، اعلان کیتا ہے، صدقے تھیواں۔ حسین دی وݙی دھی میݙی پاک سیݨ نال، او میں قربان ہو ونڄاں، بے اولاد سیݨ نال، انہاں دی کنیز نال، حرم نال، بھتیجیاں نال، لیکن کوئی قیامت دا منظر، جیندا ناں چیندا ہے، برقعے پائی کھڑی ہن، ٻال چائی کھڑی ہن، دید اکبر دی بھیݨ تے لائی کھڑی ہن۔ اللہ ڄاݨے مستوراں کوں کئیں ݙسا ہا جو بیمار نال۔ واہ واہ، واہ میرا بچہ، بھلا ہووی۔ حسین دیاں بھیݨاں دا ناں آئے، سنبھیلاؤ۔ حسین دے حرماں دا ناں آئے۔ ہݨ حسین دیاں دھیاں دا وارا آئے۔ عباس آکھے حسین دی وݙی دھی نال مر نہ ویسیں، وچھوڑا سݨانا ہے۔ جیویں بیمار مٹی تے ٻیٹھی ہئی، ڳنڈھڑی چا کے اٹھی کھڑی ہے۔ ہݨ چاچے میݙا ناں چاوݨا ہے، تساں ماتم پئے کردے ہو۔ عباس دیواراں نال ٹکراں ودا مریندا ہے۔ آہدا ودا میݙا اللہ، میݙی غریبی ݙیکھ، میں حسین دے ٻالاں دا کھݙاوݨ آلا، او میں رواوݨ آلا تاں نہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ 5 منٹاں بعد وت ݙٹھس تے بیمار کھڑی ہئی۔ وت 5 منٹاں بعد ݙٹھس تے بیمار کھڑی ہئی۔ وت ݙٹھس تے بیمار کھڑی ہئی۔ آخر حسین دی دھی آئی، سمجھ ڳئی ہے۔ چاچا میݙے ناں چاوݨ توں شرماندا پئے۔ ساݙے بزرگ بھائی جان ایویں پڑھدے ہن، تساں ایویں سݨدے آوے، شام دی چھوٹی قیدݨ بھیݨ دا ہتھ نپس، چاچے دے ہتھ تے رکھس، آہدی کھڑی ہے پیاری دا ناں چا۔ میں سمجھ ڳئی ہاں، بابے میݙا ناں۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ تساں ماتم کردے پئے ہو۔ عباس روندا ہویا نکلے۔ حسین آہدے وت روندا ودا ہے۔ آہدے شکر کر جو میں مر نہ ڳیا، لیکن جے بیمار نہ ونڄے تاں مستوراں دے برقعے لہہ ڳئے، مت مستوراں نہیں ویندیاں۔ شبیر آہدے ݙیکھ میں۔ میں سݙینداں، ساݙے بزرگ پڑھدے ہن، کنڈے شبیر ہتھ پا آئے۔ جو چل تیار تھیوو، او شاہ کال ݙتی کھڑ در تے، او پڑھ انا للہ۔ شبیر کوں دھی عرض کیتی، بابا، تساں ٹر ونڄݨے، میں رل ونڄݨے۔ اے جتنیاں ہن، اے ہن میݙیاں لڳدیاں۔ انہاں کوں آکھ، میں ٻاہندیاں دروازے تے، میں وچھیندیاں چادر، ہک تھی کے آون، آ کے میکوں ڳلی لاون، میکوں اڄڑے گھر دی چابی ݙیون۔ شبیر فرمایا، میݙی دھی دی حسرت ہے، پوری کرو۔ مستوراں آندیاں ڳئیاں، سب توں پہلے آواز آئی، میں تیݙی وݙی پھپھی ہاں۔ وت آواز آئی، میں تیݙی بے اولاد پھپھی ہاں۔ وت آواز آئی، او پھپھیاں ہاں نہیں، میں تیݙے نوکر دی بھیݨ ہاں۔ 39 چابی کٹھی ہو ڳئی تے میݙے ماں فرمایا، عباس، بسم اللہ۔ عباس، کیہاں دیر ہے؟ سردار، اڄاں اصغر دی ماں نہیں آئی۔ میݙا امام آ کے ݙیکھے تاں 17 ݙیہاڑاں دا اصغر، اے ایویں ہاں نال، معصومہ دھی انگل نال، کہیں ویلے کہیں دیوار تے ٹکر مریندی ہے، کہیں ویلے کہیں دیوار تے ٹکر مریندی ہے۔ آہدی ہے، سئیݨ دا گھر، میں اڄڑݨ پئی ویندی ہاں۔ میں، شاباش، میں اڄڑݨ پئی ویندی ہاں۔ شبیر آئے، اصغر دی ماں، ناوی جلݨا تاں نام نہ لکھاویں ہا۔ آہدی ہے، میں کوئی تیݙیاں بھیݨاں توں چنڳی ہاں؟ لیکن میکوں ݙس، او جیڑھی سامݨے ٻیٹھی اے کون ہے؟ سید آہدے، میں غریب دی دھی ہے۔ آہدی ہے، دھی تیݙی ہے، پالی میں ہے۔ میکوں اڄ ایہو کجھ آکھے چا، میݙی سکی ماں ہووے ہا، میں مرݨ توں پہلے مر ویساں، یا دروازہ ٻیا بݨا، یا دھی کوں دروازے توں اٹھا۔ سید آہدے، اڄ شان نہیں، اڄ امتحان ہے، اتھاؤں گزرݨا پوسی۔ آہدی ہے، دعا منگ وت کنیز شالا مر ونڄے۔ سید آہدے، تالا ݙے، چابی میکوں ݙے۔ آہدی ہے، تالا او ݙیوے جئیں وت کھولݨا ہوئے۔ میں تاں دھپاں تے ٻہہ کے مر ونڄݨا ہے۔ میݙے، واہ واہ، بھلا ہوئے، بھلا ہوئے۔ میݙے امام آپ چلیماں تالا ݙتا ہے تے نانے دی ضرورت ݙیکھ کے آہدے، نانا ہݨ راضی ہیں؟ ہائے، مسافر ٹریا ویندے۔ میݙے امام آہدے، میں وینداں دھی کولوں، جیلے میݙے نال رجھ ونڄے، اوں ویلے گزر ونڄے۔ شبیر ٹرائے، دھی دے کولوں آئے، آہدے، بیمار، میݙا سلام۔ آہدے، تعظیم معاف کریں، میݙی کمر ترٹ ڳئی ہے۔ ہائے، ہائے۔ آہدے، آ وے بابا، میں بسم اللہ کراں۔ آ چادر تے ٻہہ۔ شبیر چادر تے ٻیٹھا ہے، پچھا چ کیش رکھی ٻیٹھی۔ آہدی ہے، بابا، برباد گھراں دیاں چابیاں۔ سید آہدے، ہک چابی بابا ݙیوی، گھنسیں یا کوئی نہ؟ آہدی ہے، ݙے وے اڄڑی دا بابا۔ میݙے امام چابی ݙتی ہے۔ او جوانا، حق ای سنڄاݨ ونڄے ہا، اکھیں دے نیڑے لیندی ویندی ہے۔ سید آہدے، چابی نوی سنڄݨیندی۔ آہدی ہے، بابا، توں چابی آہدا ہیں، میکوں توں ہی نظر نہیں آندا۔ او میکوں دیواراں نظر نہیں آندیاں۔ او میکوں نانے دا روضہ ماتم۔ او میں جاڳا دھارا ہے، دید مک ڳئی۔ جی۔ واہ واہ، بھلا ہوئے، سݨدے آسو، سݨدے آسو۔ میݙے امام نے اکھیں تے ہتھ پھیرا ہے تے پئی ہے نگاہ، آہدی ہے، میں اڄڑ ڳئی ہاں، میݙی ماں آئی ٹر ڳئی ہے۔ بابا، اوکوں آکھ میکوں اصغر ملائی ونڄے۔ سید آہدے، اصغر دی ماں، واللہ متاں میݙی دھی مر ونڄے۔ بی بی واپس ولی، اماں کوئی گلہ نہیں، اماں کوئی ناراضگی نہیں، میکوں چھوٹا بھرا ݙے، میں آخری ویلے مل گھناں۔ جیڑھے چھوٹی اولاد رکھدے ہو، جنہاں دی نہیں، تاں میں سید آہدا پیاں منگ گھنائے۔ اصغر کوں چائس، چا کے علیحدہ آئی، آہدی، اصغر آ، میں تیݙی بیمار بھیݨ آں، میݙے سڄݨ ٹرے ویندن، توڑے توں ٹک پوویں ہا، او تیکوں چا کھݙاواں ہا، تیݙے واسطے دائی رکھاں ہا، کݙاہاں تاں وݙا تھیویں ہا، میں تیݙا پلو بݨاں ہا۔ اصغر آہدا ہے، میں نہ ویندا۔ اے ہݨ ماتم کیتا ہے، ہݨ ماتم کیتا ہے۔ ہائے، ہائے۔ اتوں حوصلہ بیٹا۔ اتوں اصغر دی ماں آئی۔ اصغر دے، اماں ڳیا تاں ݙیساں، ورنہ نہ ݙیساں۔ ماء ہتھ ودھائن، اصغرا، کھیر پلاوݨ آ۔ ہائے۔ اصغر آہدے، اماں ایندا کوئی ݙٹھا نے، جیندا 40 دروازہ بند تھی ڳئے، ٹر ونڄو، میں بھیݨ کنوں رہساں۔ معصومہ آئی، اصغر نہیں آیا۔ شبیر آئے، کیہاں دیر ہے؟ سردار تیݙی دھی اصغر نہیں ݙیندی۔ نہ وے بابا، اماں منگائے، بھیݨ منگائے، اصغر نہیں ڳیا۔ سید آہدے منگدا نہ، میکوں کن دے نال منہ لا کے کوئی ڳالھ کرݨ ݙیندی ہے؟ سمجھ ڳئے ہو؟ سمجھ ڳئے ہو؟ ہاں وے بابا، میݙے امام آہدے اصغرا، توں جو اتھاں ٹکدا ہیں، تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ اصغر آہدے رنجی نہ تھیویں، او میں بابے دا چھیکڑی گواہ ہاں، او میݙا بابا وݙا غریب ہے، او 9 لکھ بدمعاش ہووݨا ہے، او میں پاݨی۔ شاباش او اصغر دے مکانیو۔ ہݨ بھیݨ تے بھرا دا وچھوڑا۔ بابا، جیڑھے ویلے دا اکبر کوں پتہ لڳا ہے جو میں نال نہیں ونڄݨا، شرم توں حیا توں ملدا نہیں، اوکوں آکھ چھیکڑی واری میکوں نانے دا چہرہ چمائی ونڄے۔ سید آہدے اکبر آ، ونڈے دی بھیݨ پئی سݙیندی ڳئی۔ اکبر آئے، آہدی ہے بسم اللہ، آ میݙی چادر تے ٻہہ۔ اکبر چادر تے ٻیٹھے، او جوانو، آہدی ٻیٹھی اکبر آ، بابا سہرے پاوی پاوݨ ݙیوے، بابا ڳانا ٻدھی ٻدھݨ ݙیوے، بابا کھارے چاڑھی چڑھ پووے، پلو کہیں کولوں نہ ٻدھاوے، میں تیݙے ونڈے دی بھیݨ ہاں۔ اکبر اٹھائے، دامن کوں چھکی آئی، سڄے اکبر جھڑائے، کھٻے بیمار جھڑی ہے۔ حسین آہدے غازی اٹھ ٻلہا، او میݙے ٻچڑے دی جنڄ چڑھدی ݙیکھو، او میݙے پتر دا پرنیوݨ ݙیکھو، او شگن منائی ٻیٹھی ہے، اکبر کوں پرنائی ٻیٹھی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ مستوراں، واہ واہ، کہندے کہندے ݙیکھا۔ مستوراں تلیاں ملیاں، غش کنوں افاقہ ہوئے، نہ بیٹا ہتھ نہ، تھوڑا جیہا حکم، ہک منٹ صبر کرو، تے وت مکاݨ ہو ویسی۔ آہدی اکبر، میکوں پلو ٻدھاوی ݙے۔ اکبر آہدے منگ، جیڑھے ہتھ ماتم واسطے تیار ہن، آہدے اتھاں ڄل جتھاں میں مر ونڄݨا ہے۔ علیحدہ حجرے اچ گھن آئی، زمین صاف کیتی اس۔ اکبر آہدے کے ودی کریندی ہے؟ آہدی ہے جے ویندا ہیں، اتھلا پیر اے، او ودی رو رو جھٹ گزریساں، اے تلیاں سمیت۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں، نہیں، اڄاں وچھوڑا پڑھݨا ہے۔ شبیر آئے، ہک بند پڑھاں چا بزرگاں دا۔ شبیر آئے، بیمار نہیں ونڄݨ ݙیندی۔ آہدی ہے بابا، تیݙا حکم ہے، میں رہندی پئی ہاں، تے جے نال گھدی ونڄے تاں فرق کیڑھا ہے؟ سید آہدے صحراواں دے اوکھے پندھ ہن، اکبر دی بھیݨ ٹکر ماری ہے۔ آہدی ہے بھاویں اوکھے راہ صحراواں دے، او تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق اکبر دی، میکوں شوق اکبر دی، او میکوں شوق اکبر۔ جی، جی، جی مجال ہے۔ اچھا، اچھا، طاہر وت ایہو آہدا، لیکن تھوڑا جیہا بدلا کے آہدا، جیڑھے اکبر دے مکاݨی ٻیٹھے ہن، جنہاں دا ماتم نہیں تھیا، ہو ونڄے۔ عباس دیوار نال ٹکر ماری ہے، بیمار ݙٹھے، میݙے واسطے چاچا روندا پئے، آ کے چاچے دا دامن پس، آہدی ہے شالا فضل دی عمر دراز ہووی او، او تیݙے لکھ احسان منیساں۔ سردار دی دھی حکم کر، آہدی ہے میکوں شوق اکبر دی۔ کرو، کرو ماتم، او میکوں شوق اکبر۔ ڳیا قافلہ، بیمار، بزرگ پڑھدے ہن، بیمار نال ٹرݨا شروع کیتا ہے۔ شبیر آہدے، کے تائیں ٹرسیں؟ آہدی ہے، جے تائیں توں ݙسدا رہسیں، او تائیں میں ٹردی رہساں۔ برباد ویہڑا۔ جی، بھلا ہوئے۔ شاہ جی، میری طرفوں ہک منظر کشی کرو۔ سائیں نوں نگے تے کجھ نہ آندا۔ جݙاں سڄݨ ٹرن بے وسی دے وچ کے کیتوس؟ آکھ تے ٻہہ ڳئے، اعتبار آزاد۔ نہیں، نہیں، مومن ہے، ایندے دل دی حسرت ہے۔ آہدے نظر کجھ نہ آندا، اکھیں تے پٹی ہائی، اکھیں تے پٹی ہائی، بھڄݨا شروع کیتس۔ یا عباس اکبر دے گھوڑے دی واڳ نپی ہے، تے رو کے آہدا ہے، پچھاں ویکھ اکبر لال ہے، بھیݨ بھڄدی آندی ہے نال، ہک واری چہرہ تاں چم ماتاں، پچھاں ویکھ اکبر۔ مہاراں لیو، جے برداشت کرو چا، تے ہک ویݨ ہور کراں چا۔ سڄݨ ٹر ڳئے، نانے دی دری تے آئی، آ کے ٹکر ماری اس، نبی ٻاہر آئے، بیمار خون کیوں وہندا پئی؟ آہدے نانا، میݙی غربت ݙیکھ، کنڈ کر کے ٹریا ویندا ہے، ویر میکوں چھوڑی ویندا ہے، نانا میکوں اکبر آہدے ولا، کنڈ کر کے ٹریا۔ صلی اللہ۔ میکوں شوق اکبر دے، سارے، میکوں شوق اکبر دے، او میکوں شوق اکبر دے، او شادی دا، او میں پیدل ٹردے ویساں، او میں چاہنا اکبر دی بنرے کوں سائے تحفے پہ پچھاں۔